আলহামদুলিল্লাহ। আলহামদুলিল্লাহ ওয়াকাফা ওয়াসসালাতু ওয়াসসালাম ওয়াসসালাতু ওয়াসসালামু আলা والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الأولياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا وزير له ولا نذير له ولا مشير له ولا مثل له ولا مثال له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وغذورنا ونبينا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض لا إله إلا هو يحيي ويميت فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما थोड़ो वक़्त सुरी जो माण्हू मुख़्तसिर हो जज़ाकल्लाह थोड़ो वेझा दिल जे मोहब्बत सां बा आवाज़ बुलंद दुरूद शरीफ। अल्लाहुम्मा सल्लि अला सल्लि अला सल्लि अला। थकल हो त मांखे अञा पुॼणो आहे। اللهم صل علي صل علي صل علي محمد وعلي آل محمد جمال محمد ڪمال محمد اعمال محمد اقوال محمد احوال محمد اعمال محمد. اللهم صل علي صل علي محمد وعلي آل محمد. تلاوت محمد، عبادت محمد، ديانت محمد، سياست محمد، قيادت محمد، صداقت محمد، عدالت محمد، سخاوت محمد، شجاعت محمد. تلاوت، قيادت، عبادت، سياست، صداقت، عدالت، سخاوت، شجاعت محمد. اللهم صل علي صل علي محمد وعلى آل محمد، شرفين محمد، غربين محمد، تحتين محمد، رجلين محمد، عينين محمد، أذنين محمد، أحد حنين محمد، حسن حسين محمد، احد بدر محمد، احد بدر محمد، ظهر عصر محمد، عشاء فجر محمد، ليلة القدر محمد. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. ولين جي ولايت تي نه ڪري نظر، ولين جي ولايت تي نه ڪري نظر، جي پينو پار ڪري ته ڪري ٿو سگهي. نواب نوائي ڪنهن جوڳيءَ کي، زميندار ڪري ته ڪري ٿو سگهي. حضرت يعقوب واري نبي يوسف ڌار ڪري ته ڪري ٿو سگهي. جي سراج کي دنيا منجهه علم عقل ڏئي نروار ڪري ته ڪري ٿو سگهي. منهنجو عربي اهڙو سهڻو نه پڄن چنڊ ستارا، هورا خود حيرانيءَ ۾ غلمان سڪن ويچارا، توڙي ڪوجها هو ڪارا، پوءِ به امتي ان گهوٽ جا. جو ہے تڑپاتی ہے دل میرا وہ الفت ہے محمد کی، جو ہے تڑپاتی ہے دل میرا وہ الفت ہے محمد کی، مدینے سے جو آتی ہے میں اتنا پوچھ لیتا ہوں، ہوا جلدی بتا کیسی ہے طبیعت محمد کی۔ کلمو پڑھا ته ڪافر ٿيان، کلمو پڑھا ته ڪافر ٿيان، گهران ان گهير، جڏ راهه رسول جي تڏ پايان نه پير، ڪڍان من مان مير ته حاصل ٿئي حضور. ڪاهه مان ڪمند نه ٿئي توڙي ڪريءَ چاڙهي گرو، ڪاهه مان ڪمند نه ٿئي توڙي ڪريءَ چاڙهي گرو، اڪ مان انب نه ٿئي توڙي ڦٽيءَ جهلي ڦرو، پرائو پنهنجو نه ٿئي توڙي لٽي ڏيس گهر، پير مان پرور نه ٿئي هجي ڪيڏو به طاقتور، ڦٽ جو گهوٽ لطيف هجي توڙي هليو وڃي سر، پوءِ به ساٿ ڏبو سچ جو۔ قرب موسیٰ اور ہے، قرب محمد اور ہے، قرب موسیٰ اور ہے، قرب محمد اور ہے، طور سینا اور ہے، عرش معلیٰ اور ہے۔ قابل صد احترام، واجب الاحترام۔ معزز حاضرين جماعت ۽ منهنجا انتهائي محترم مڪرم مزيد دوستو ڀائرو ۽ بزرگ، سوره اعراف منجهان هڪڙي آيت توهان دوستن جي خدمت عاليه ۾ تلاوت ڪئي آهي. الله پاڪ جي در دعا آهي ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله جل جلاله توهان اسان سمورن کي عمل جي توفيق عطا فرمائي. سڀ کان پهريان مرد مجاهد اسان جي جماعت جو سرگرم ساٿي محترم جناب ڀائو شڪيل احمد مهر صاحب ۽ ان جو والد محترم ۽ ان جا چاچا ۽ جنهن به سائين سان تعاون جن دوستن ڪيو آهي، سمورن جو اهو جاني مالي تعاون الله تبارڪ و تعالي پنهنجي بارگاهه الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. چونڪه ٽيم مختصر آ، ماکي به ٻيو پروگرام آ، وري ڊرٻ مير شاخ پروگرام آ، اتي پهچڻو آ. منهنجي حاضري توهان جي تشريف آوري الله تعالي پنهنجي بارگاهه الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. ابا هي ڪهڙو مهينو آ؟ رجب جو. پاڪ نبي امام الانبياء جو معراج جو مهينو ڪهڙو؟ رجب. نبي عليه الصلوة والسلام غزوه تبوڪ جي لاء روانا ٿيا، مهينو ڪهڙو؟ رجب جو. ڳالهائيندا مهينو ڪهڙو ابا؟ پاڪ نبي امام الانبياء حج جي قافلي جو جناب صديق اڪبر کي امير بنايو، مهينو ڪهڙو؟ رجب. حضرت علي المرتضيٰ جي ولادت مهينو ڪهڙو؟ مهينو ڪهڙو ابا؟ رجب. امام مسلم شريف جي مسلم شريف جي مصنف جي وفات آ، مهينو ڪهڙو؟ رجب. علامه ٿانوي جي وفات آ، مهينو ڪهڙو؟ رجب. اڄ ڀائو شڪيل احمد پروگرام ڪرايو آ، مهينو ڪهڙو آ؟ رجب. پتو پيو ته رجب جي مهيني ۾ وڏا وڏا واقعا پيش آيا. اوهان جي آڏو مان هڪڙي آيت تلاوت ڪئي آ. سورة جو نالو سورة اعراف، رڪوع به نائون، سپارو به نائون. انهي آيت جي اندر الله پاڪ نبي عليه الصلوة والسلام جون چار صفتون بيان ڪيون آهن. ٽي، گهڻيون بابا؟ ٽي. هڪ رسول، ٻيو نبي، ٽيون امي. رسول ڇا کي چئبو آ؟ جنهن جو الله سان واسطو ڪامل هجي. نبي ڇا کي چئبو آ؟ جنهن جو امت ۽ مخلوق سان واسطو ڪامل هجي. امي، اڪثر بزرگ معنيٰ ڪندا آهن امي معنيٰ اڻ پڙهيو، پر حضرت علامه ابن حجر عسقلاني رحمة الله عليه پنهنجي ڪتاب ۾ لکيو آ ته اڻ پڙهيو لفظ نبي سان سهڻو نٿو لڳي. حالانڪه نبي صلي حديث آ اوتيت علم الاولين والآخرين، اڳين پوين جو علم الله مان محمد جي سيني ۾ پلٽيو. مان اوهان کان پڇان ٿو، نبي صلي کي موڪلڻ وارو ڪير آ؟ اڃا توهان کي سولي سنڌي ۾ سمجهايان. هڪ آ عالم ٻيو آ عابد. عالم ڇا کي چئبو آ؟ جيڪو شريعت جو علم رکندڙ هجي. عابد معنيٰ عبادت. علامه سيوطي رحمة الله عليه هڪڙو واقعو آندو آ ته ننڍا سورا شيطان وڏي ڏي گڏجي آيا، جسي عالم ۽ عابد ۾ ڪهڙو فرق آ؟ ڳالهه سمجهو ٿا؟ اها ڳالهه ساڳيو واقعو علامه ابن عبد البر رحمة الله عليه به پنهنجي ڪتاب ۾ آندو. ابا جهرڪي جو آنو ڏٺو اٿو؟ جهرڪي جو آنو ٿيندو آ گلاس جيڏو. ڳالهايو ننڍڙو ٿيندو آ نه. وڏي ۾ وڏو جيڪو آنو ٿيندو آ اهو اٺ پکي جو ٿيندو آ. شيطان آنو کڻي ڪري جهرڪي جو آنو سڌو آيو عابد ڏي. چي جيڪڏهن الله تعالي زمين آسمان انهي آني ۾ ماپرائي ڇا خيال آ؟ ته هن چيو جوت ته ناهي نڀاڳا ايڏو آسمان ايڏي زمين آني ۾ ڪاڏهون ماپن. ڳالهه سمجهو ٿا؟ آيو هڪڙي عالم ڏي چي جيڪڏهن الله تبارڪ و تعالي زمين آسمان انهي آني ۾ ماپرائي ڇا خيال آ؟ عالم چيو مان وٽ ٻه دليل آهن. گهڻا به؟ ٻه. هڪڙو عقلي دليل آ ٻيو نقلي دليل آ. عقلي دليل ڪهڙو آ؟ ابا جڏهن توهان اسان سج ڏي تڪي تڪي اک کي بند ڪندا آهيون نه پوء به ٿوري دير سج جو نقشو اک جي ٽڪي ۾ رهندو. ڳالهه نوٽ ڪئي اٿو؟ نقلي دليل ڪهڙو آ؟ الله جو قرآن نقلي دليل. توهان اسان وارو نقل نه. قرآن الله کان ڪنهن نقل ڪيو ابا؟ جبريل. جبريل کان نبي، نبي کان امت. قرآن ۾ آ ان الله علي ڪل شيء قدير. چي نڀاڳا منهنجو رب ته هر شيء تي قادر آ، آنو اڃا وڏو آ. چئو نه سبحان الله. پوء مان چوندو آ عالمن سان به محبت صحبت ضروري اٿو. مان هڪڙو واقعو پڙهيو، هڪڙو هو مهاڻو بادشاهه سان سو ياري، مڇي جي تلاء تي ڄار جو هنيائين، سهڻي هڪڙي مڇي هٿ آيس، پڪڙي ڪري بادشاهه ڏي کڻي آيو. چيس مان تحفي طور آندي آ. ابا وڏا ماڻهو اهي درجن مڇين جا رکندا اٿو. بادشاهزادي بيٺي. چي مهاڻا اهڙي ته مڇي پڪڙي آيو آهيان، ڇا تعريف ڪيان؟ هاڻي ڳالهه ٻڌ، جيڪڏهن نر پڪڙي آيو آهين ته مادي پڪڙي آ، جي مادي پڪڙي آيو آهين ته. اچي مهاڻو ڦاٿو نڀاڳو، هاڻي ڪاڏهون نر مادي ڳولي؟ هن کي به سمڪ اچي وئي. بادشاهزادي منهنجو به عرض آ. چي ڪهڙو؟ چي هي جيڪو مان مڇي پڪڙي آيو آهيان نه، اها خنثيٰ آهي. ڳالهه سمجهيو؟ معنيٰ کدڙو آ. نه نر نه مادي. هاڻي بادشاهزادي کي ته جان ڇڏائين، نه نر نه مادي ته ڳالهه ختم ٿي وئي. ته بادشاهه چيو نڀاڳا توکي ڪهڙي خبر جو عربي جا ورڊ پيو ڳالهائين، خنثيٰ ڪاڏهون سکيو ٿي؟ چي سائين جيڪڏهن توهان سان ياري آ ته پوء ملن سان به صحبت اٿئي. معنيٰ بعد عالمن جي محبت ۽ صحبت جي ڪري بادشاهه جي موچڙن کان بچي ويو. ڳالهه سمجهيو ته عالمن جي محبت ۽ صحبت به ضروري آهي. ابا نبي سائين کي موڪلڻ وارو ڪير آ؟ الله. نبي سائين نمائندو ڪنهن جو آ؟ اڃا توهان کي کولي سمجهايان. اگر مان انهي مسجد ۾ ڪو سفير موڪليان پنهنجي مدرسي جي چندي جي لاء، مدرسو منهنجو به ٺهي ٿو، گهٻرايو نه، چندو ڪونه ڪندس. جيڪڏهن ڪو موڪليان اوهان جي مسجد ۾ اعلان ڪري بابا سائين سراج عباسي جو مسجد مدرسو زير تعمير آ چندو کپي ڪو 50 ڏيندو ڪو 100 ڏيندو ڪو 500 ڏيندو ڪو چوندو ملان کي چئو معاف ڪري ڏاڍ سان وٺندو ڇا ائين نه با پر جيڪڏهن اوهان جي انهي جڳهه تي هڪڙو ايس پي 5 ڇوڪرا وردن سان موڪلي سچ ته ٻڌايو. ابا في گهر تي 1000 کپي ايس پي صاحب موڪليو آ. پوء مان چوندو آهيان، في گهر تي 1000 ته ڏينداسين پر مفت ۾ چانهه جو ڪوپ به پيش ٿيندو. ڇو ابا حڪومت ڏاڍي آ ته نمائندو به ائين نه با. مان ملان پاڻ ڪمزور به مان وارو نمائندو به. پوء مان اوهان کان پڇان ٿو، نبي سائين کي موڪلڻ وارو ڪير آ با؟ نبي سائين نمائندو ڪنهن جو آ؟ ڳالهايو. پوء مڃڻو پوندو هي رب به ڏاڍو آ ته محمد به ڏاڍو آ. حقيقت منهنجي طبيعت به صفا ناساز آ، پر اوهان جو ساٿ هوندو انشاء الله منهنجي طبيعت کلي پوندي. ڏاڍي کان ڏاڍو ڪير آ؟ پوء نبي سائين نمائندو ڪنهن جو آ؟ ڪنهن جو آ با؟ ڏاڍيان ڳالهايو. فرمائے بسم الله الرحمن الرحيم ڏاڍيان چئو سبحان الله الله اڪبر ڪبيرا. پوء مان وعظن ۾ چوندو رهندو آهيان، ڪو قوم جو نبي بڻجي آيو، ڪو خطي جو نبي بڻجي آيو، ڪو علائقي جو نبي بڻجي آيو، ڪو قوم جو نبي بڻجي آيو. الله اڪبر ڪبيرا. سهڻا نبي تنهنجي عزت تون قربان وڃان، تنهنجي عزت تون قربان، تنهنجي عظمت تون قربان، تنهنجي صفت تون قربان، تنهنجي عفت تون قربان، تنهنجي جلال تون قربان، تنهنجي ڪمال تون مان قربان وڃان. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي محمد عربي. حضرت محمد عربي جو وارو آيو، الله فرمائي منهنجا سهڻا گهٻراء نه، تون قوم جو نبي ناهي، تون خطي جو نبي ناهي، تون علائقي جو نبي ناهي، تون نبين جو نبي آن، پر ڪائنات جي ذري ذري جو نبي آن. چئو نه سبحان الله. فرمايو قل يا ايها الناس اني رسول الله اليكم جميعا. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. پوء مان وعظن ۾ سمجهائيندو رهندو آهيان، ڏاڍي کان ڏاڍو ڪير آ؟ ڏاڍي کان ڏاڍو ڪير آ؟ چئو اهو الله. الله تبارڪ و تعالي پنهنجي ڪلام الله ۾ هيئن فرمايو، فرمائي قل يا ايها الناس اني رسول الله اليكم جميعا. اڳتي الله سائين ڇا فرمايو؟ فرمايو الذي له ملڪ السماوات والارض، اهو الله جنهن جو آسمانن تي قبضو آ، اهو الله جنهن جو زمين تي قبضو آ، اهو الله جنهن جي آسمانن تي حڪومت آ، اهو الله جنهن جي زمين تي حڪومت آ. الله اڪبر ڪبيرا. پوء مان وعظن ۾ چوندو رهندو آ، انهي پاڪستان جي اندر ڪڏهن قائد اعظم جو زمانو آ، ڪڏهن مشرف جو زمانو آ، ڪڏهن يحيٰ جو زمانو آ، ڪڏهن ايوب جو زمانو آ، ڪڏهن ڀٽي جو زمانو آ، اڄ چنڊ عمران جو زمانو آ. پتو پيو دنيا جي حڪومت تبديل ٿيندي آ، پر ان جي حڪومت تبديل نه ٿيندي آ. ڏاڍي کان ڏاڍو ڪير آ؟ ٻي جاء تي الله سائين فرمائي ٿو پوري ڪائنات دنيا گڏجي پوي، جيڪا مان الله ڪني مک بنائي آ، دنيا مک به بنائي. مک ڏسڻ ۾ ننڍي آ پر ڌماڪو وڏو اٿو. ان مک جي اک جي اندر الله 400 شيشو بنايو. بمبوري ڏسڻ جي ننڍي آ، ان جي اک جي اندر الله 1200 شيشو رکيو. چئو نه سبحان الله، اها ڪنهن جي قوت آ، ڪنهن جي طاقت آ؟ پوء مان وعظن ۾ چوندو رهندو آهيان، الله اڪبر ڪبيرا، دنيا جي ڪارخاني هي ٽيبل بنائي آ، ٽيبل مان ٽيبل ڪونه نڪرندي. دنيا جي ڪارخاني هي لائوڊ بڻايو آ، پر لائوڊ مان لائوڊ ٻيو ڪونه نڪرندو. دنيا جي ڪارخاني موبائل بنائي آ، موبائل مان ٻي موبائل ڪونه نڪرندي. پر واهه منهنجا الله، تنهنجي قدرت مان قربان وڃان. الله رڍ بنائي آ، رڍ مان رڍ پئي نڪري. الله ٻڪري بنائي آ، ٻڪري مان ٻڪري پئي نڪري. الله مينهن بنائي آ، مينهن مان مينهن پئي نڪري. الله چئو انسان بنايو آ، انسان مان انسان پيو نڪري. اها ڪنهن جي قوت آ؟ فرمايا خلقو ڪخلقه فتشابه الخلق عليهم. الله تبارڪ و تعالي فرمائيندو پيو آ جيئن مان بڻائيندو آ ائين ڪنهن کي طاقت ئي ناهي. اها ڪنهن جي ذات آ؟ ڪنهن جي ذات آ؟ چئو انهي رب جي ذات آ. اڳتي ڇا فرمائي؟ فرمائي لا اله. ٿڪجي پيو آهيان. ڏاڍا ٿو سبحان الله. فرمايو لا اله الا هو يحيي ويميت. ناهي ڪو اله مگر اهو الله. الله اڪبر ڪبيرا. حضرت امام ابو حنيفه رحمت الله عليه جي دور حاضر جي اندر هڪڙي دهري سان مقابلو ٿي پيو آ، اهو چوندو پيو آ رب جي ذات ناهي. حضرت امام ابو حنيفه رحمت الله عليه فرمايو نه نه رب جي ذات آهي، جي رب آهي ته ڪاٿي آ؟ حضرت امام ابو حنيفه رحمت الله عليه فرمايو کير جو گلاس کڻي آ، کير جو گلاس کڻي آيو. سائين فرمايو تون مان کي ٻڌاء کير جي ڪهڙي حصي ۾ مکڻ آ؟ قربان وڃان هر حصي ۾ مکڻ آ، چي منهنجو رب به هر حصي ۾ موجود آ. چي جيڪڏهن تنهنجو رب آهي، چي رب آهي، چي رب جو منهن ڪاڏي آ؟ چي جڏهن ڏيئو ٻرندو آ، ڏيئي جو منهن ڪاڏي آ؟ چي سائين جاڏي ڪاڏي آ؟ چي رب جو منهن به جاڏي ڪاڏي آ. جيڪڏهن تنهنجو رب آهي، چي رب آهي، چي آسمان ڪي بنايا؟ چي رب بنايا. زمين ڪي بنائي؟ رب بنائي. جن ڪي بنايا؟ رب بنايا. انسان ڪي بنايا؟ رب بنايا. ڪائنات جي ذري ذري کي۔ بنائڻ وارو رب چي رب کي ڪنهن بنايو؟ حضرت امام ابو حنيفه رحمة الله عليه فرمايو، انگ ايندا the, چيسين انگ ته ياد، چي ڳڻ ابتا ته ڳالهه سمجهايان، شروع ڪندو پيو آ، ڏهه، نو، اٺ، ست، ڇهه، پنج، چار، ٽي، ٻه، هڪ تي آيو، دهري جو وات پٽجي ويو، الله اڪبر ڪبيرا، حضرت امام ابو حنيفه رحمة الله عليه فرمايو، هڪ کان بعد ڪهڙو انگ آ؟ چيس، هڪ کان بعد ڪوئي انگ ناهي، چي ڪمينا رب جي ذات کان به بعد ڪائي ذات ناهي. حضرت ٿانوي رحمة الله عليه تنهنجي مقام تان مان قربان وڃان، ڪلام الله جو درس ڏيندو پيو آ، توجه ڪجان، الله اڪبر ڪبيرا، ڪلام الله جو درس ڏيندو پيو آ، هڪڙو عيسائي آيو، عيسائي چوندو پيو آ، توهان جي نبي محمد عربي کان اسان جي نبي عيسيٰ جو مقام مٿي آ، چي دليل ڪهڙو آ؟ چي عيسيٰ نبي آسمانن تي آ، محمد عربي زمين ۾ آرامي آ، پوء مان وعدن ۾ چوندو آ، الله پاڪ ڪڏهن ڪڏهن جاهلن کان به دين جا ڪم وٺندو آ. مال چارڻ وارو ڌنارو ٿي آيو، چئو نه سبحان. چي دليل ڪهڙو؟ چي عيسيٰ نبي مٿي، محمد. ڳالهايو يار ڪاٿي؟ هيٺ آ. مال چارڻ وارو چوندو پيو آ. چي تون سائين سان ڇا مقابلو ڪندين؟ جي مان جهڙي جاهل کي هارائي وي ته انعام ڏيندومانء. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. سائين محمد قاسم نانوتوي رحمة الله عليه فرمايو، مايوسي جي عالم آ، چي تون جاهل آ، هو عالم آ، هو علم رکندڙ آ، هو پڙهيل لکيل آ، چي سائين گهٻراء نه، حق جي ٻيڙي لڏندي آ، ٻڏندي ناهي. قرآن به سچو آ، محمد جي امت به سچي آ ته محمد به سچو آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. مال چاهڻ وارو فرمائيندو پيو آ، خالي ترازو کڻي آ، خالي ترازو کڻي آيو. ان مال جي ڌنار هيڏو به وزن رکيو آ، هيڏو به وزن آ. چوندو پيو آ، عيسائي هاڻي تون ٻڌاء، هن پاسي وارو پلڙو وزن ۾ مٿي آ يا هيڏو وارو مٿي آ؟ چيسين ٻئي برابر، هيڏو به وزن هڪ ڪرو آ، هيڏو به وزن هڪ ڪرو آ. سڄي پاسي ۾ وزن کي وڌايائون، کٻو پاسو ٽنگجي ويو. چوندو پيو آ، هاڻي تون مان کي ٻڌاء، هن ٻنهي پاسن مان وزن ۾ پلڙو ڪهڙو مٿي آ؟ چيسين جيڪو هيٺ آ، اهو مٿي آ. چي هاڻي تون پنهنجي ڳالهه ۾ پاڻ ڦاسي پئين. چوندو پيو آ، عيسيٰ نبي مٿي آ، محمد هيٺ آ. هتي تون فيصلو ڪيو آ، جيڪو هيٺيون پلڙو آ، اهو وزن ۾ مٿي آ. هيٺيون پلڙو ته منهنجي محمد جو آ، سمجهه ته محمد جو مقام مٿي آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. ڪهڙي توکي چري چيو آ، وهابي محمد عربي جو مقام بيان ڪونه ڪنداسين. رب محمد جو قسم آ، هو رب آ، هي شاهه عرب آ، رب جي ربوبيت آ، محمد جي نبوت آ، خدا جي خدائي آ، محمد جي مصطفائي آ، الله راڄ وارو، محمد معراج وارو. چئو نه سبحان الله. اوهان وعظن ۾ ٻڌو آ، هر هڪ مولوي چوندو آ، الله جي نبي حضرت ابراهيم به معراج ڪيو آ، حضرت اسماعيل به معراج ڪيو آ، حضرت يوسف به معراج ڪيو آ، پر حضرت امام آلوسي رحمة الله عليه، ابن حجر عسقلاني رحمة الله عليه، حضرت سڪراني رحمة الله عليه پنهنجي ڪتاب ۾ لکيو آ، اها ڳالهه غلط آ. چي ڪهڙي غلط آ؟ چي ٻين نبين کي الله جو معراج نه ٿيو آ، ها ٻين نبين کي الله جو قرب مليو آ، معراج هڪڙي محمد ڪيو آ. معراج عروج کان ورتل آ، معنيٰ مٿي چڙهي وڃڻ، مٿي صرف اسان جو اڪيلو محمد. ٻين نبين کي الله جو قرب ڳالهايو نه قرب يا لڳي ٿو ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي. اچي ٿي ڪونه. ڏاڍيان ته چئو سبحان الله. پوء مان وعدن ۾ چوندو آ، پاڪ نبي امام الانبياء حضرت محمد عربي جي غلامي ڪر ته ٻئي جهان بڻجي وڃني. الله اڪبر ڪبيرا. رب ڪريم توهان اسان کي اهو نبي ڏنو آ، جيڪي انسانن ته سڃاتو آ پر جهنگ جي جانورن به جو سڃاتو آ. پاڪ نبي منهنجي محمد عربي جي ڪچهري آ، منهنجي محمد عربي جا صحابه، هڪڙو اٺ آ جيڪو پاڪ نبي امام الانبياء ڏي ايندو پيو آ، منهنجي محمد جو صحابي آ، آقا قربان وڃان، اٺ چريو آ، اٺ مجنون آ، اٺ پاڳل آ، منهنجو محمد ٿو فرمائي صحابيو، اٺ چريو ناهي، اٺ محمد سڃاتو آ. پوء ڪنهن هيئن چيو آ، چئو سبحان الله، خدمت مير محمد جي ۾. ابا مان شاعر به آهيان، هيڏي هوڏي هلندو چو سبحان الله. خدمت مير محمد جي ۾، خدمت مير محمد جي ۾، خدمت مير محمد جي ۾، دانهن کڻي اٺ آيو آ، سورن دردن ڏاڍو ستايو آ، سورن دردن ڏاڍو ستايو آ، آهيان نڌڻڪو بار کڻان ڪيئن، آهيان نڌڻڪو بار کڻان ڪيئن، هن ساول ڪڻ سڪايو آ، دانهن کڻي اٺ آيو آ. بارو زياده کاڌو ڪونهي، بارو زياده کاڌو ڪونهي، هن پاڻي به ڪونه پيايو آ، دانهن کڻي اٺ آيو آ. چو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء حضرت محمد عربي جي غلامي ڪر ته ٻئي جهان بڻجي وڃني. الله اڪبر ڪبيرا. حضرت علامه جوزي رحمت الله عليه پنهنجي ڪتاب ۾ لکيو آ، پنهنجو ڪردار اهڙو بڻا، پنهنجو اٿڻ اهڙو بڻا، پنهنجو ويهڻ اهڙو بڻا، پنهنجو ڪردار اهڙو بڻا ته دنيا ڏسي تنهنجي تعريف نه ڪري، محمد جي تعريف ڪري. ڪنهن جي تعريف ڪري؟ غير به چوي تعليم محمد جي آ. چو نه سبحان الله. پوء مان آوازن ۾ هي واقعو ٻڌائيندو رهندو آ. هندستان ۾ هڪڙو علائقو آ، ڪانڌلا تنهن جو نالو آ. هڪڙي پلاٽ تي جهيڙو ٿي ويو. مسلمان چون پيا پلاڙ اسان جو آ، هندو چون پيا هي پلاڙ اسان جو آ. مسلمان چون پيا الله جو گهر مسجد تعمير ٿيندو، هندو چون پيا مندر تعمير ٿيندو. الله اڪبر ڪبيرا. ڪورٽ ۾ مسئلو پهتو آ، جج عيسائي آ، هندن کي چوندو پيو آ اهڙي ترتيب بنايو جو توهان جو مسئلو اتي جو اتي حل ٿي وڃي. جيسين مسلمانن جو عالم آ مولانا الاهي بخش ڪانڌلوي زبان سان ڳالهه ڪري فيصلو منظور آ. انهن جو يار عجيب قسم جو ماڻهو آ، محمد جي امت جو عالم آ، مسلمانن جي حق ۾ فيصلو ڏيندو. چيسين دشمن ضرور آ پر ڪوڙ نه ڳالهائيندو آ، جو دشمن به يقين پيو ڪري. الله اڪبر ڪبيرا. اڄ توهان اسان جو ڪردار ڪاٿي بيٺو آ؟ پوء مان آوازن ۾ چوندو رهندو آ، اگر مين نڪري وئي مٿي تي قرآن، ٻڪري نڪري وئي مٿي تي قرآن، رڍ نڪري وئي مٿي تي قرآن، دڪان کي کاٽ لڳو مٿي تي قرآن، ناڪ مسلمان پيو قرآن کنيو وڃي. او عزيز دوستو، قرآن لوسڻ جي ٻوري ناهي، وڏو رب جو وزني ڪتاب آ. حديث ۾ ايندو آ، حديث ۾ ايندو آ، مون کان وڏڙا ويٺا هو، جڏهن الله تبارڪ و تعالي هن ڪلام الله جي ملائڪن جي جماعت ۾ ڪلام الله جي تلاوت ڪئي، سارا ملائڪ بيهوش ٿي ويا، هڪڙو ملائڪ ويٺو رب جو قرآن پيو ٻڌي. ڪهڙو هو؟ جناب جبريل. اڃا مثال ڏيان، ابا هي ڏاٽو آ يا ڇري آ، ڪٽ جو هن تي چڙهي وڃي ته ڪاڏي کڻي وينداسين؟ ڳالهايو يار، يا ننڍو ملان آ، اک نٿي ٻڏي، ڳالهايو. ها سائين، ڪاڏي کڻي وينداسين ابا؟ لوهار ڏي، لوهار ڇا ۾ وجهندو؟ پوء باهه مان ڪڍي تري تي رکان.